یک رندے پدا السلام علیکم منی گلیں راج و منی چاروکاں، مدام وش و گل و شاد بات ئے۔ اے جاگہ گوشنت پدا کراچی ءِ یک کسانیں ولاگ جو من بنائینتگ شمئے واسطہ، ہما ولاگ ایسا انت۔ اے جاگہ ءِ نام انت دو دریا۔ ادا یعنی مثال نہنگ کور کہتے دریا اور بھی انچو بسمجھے۔ اور ہر کجا وتی خیالا بدارے، گل و شاد بات ئے۔ ادا گواتے، ما وتی آواز پدا مان کتا، یعنی ما گوشگاں بھئی ما اتکگاں دو دریا یا مزہ ایں اور ما انجوائے کنگا ایں اور آ جو استان لہر چلگا آ یعنی دریا ایگا۔ ما شما مثال دریا یا سمندر دریا گوشیں نا، درست گوشیں۔ انو بزاں ادا دریا گوشنتی، یعنی جو ما گوشیں، بزاں پدا سمندر ءَ پدا دریا گوشاں، بارے چی من گوشگا اتاں۔ چلو، آ گپا یلہ دیئے، دگہ شما وش جوڑ ات اور ہمے دو دریا توکا لانچ ہم ترگا اتنت تو لانچانی چندے فوٹیج ما گپتگا۔ اور ما نشتیں، انجوائے کو، چارت، مزہ زو۔ اور پدا اودا چہ ما در اتکیں، اتکیں۔ منی انداز مطابق ہاکس بے، منی ہیالا گوشتی ہاکس بے ہاں یا کجا ہمے آ دیما کہ بلڈنگ ءَ ظاہر ءَ ملک ریاض ئیگ تا، ہاں؟ اے نا، سوری، شیخ ئیگ ءَ، شیخ حمدان ئیگ ءَ، شیخ کئے من نزاناں، بلے ہمائی ئیگ ءَ۔ گڑا ما اتکیں انجوائے کو، ہاکس بے، بلکہ جاگہ نام دگری من بے ہیال آں۔ منی ہیالا ہاکس بے آ۔ تو ہاکس بے آ ما اتکیں یک گاڑی ہائر کو جو چیشاں دراجہ عربی ءَ گوشاں، ایشاں برے دا چے گوشاں۔ ورا دراجہ بھئی ڈرائیو کو دلاور ءَ۔ تو بھئی زبردست ہما رنگ ما اسپیڈ مسپیڈ جت۔ اور پدا یعنی کہ ما چارے باز اسپیڈ فائدہ نہیں۔ اسپیڈ روے گوشتے چی بلوچ نگو۔ کراچی والا مدام شی ساڑا پھنسے گا تو دونوں پاؤں سے، اگر نہیں پھنسا تو ایک پاؤں سے وہ اپنے آپ کو نکال دے گا۔ اے من پک تو بلے ہو۔ اور ما ہمشے انجوائے کنگا ایں مکمل۔ شمارا کراچی ءِ ولاگاں و کراچی ءِ ویوزاں شمارا پیش دارگا ایں۔ اور اے ما یکیں روچا اے مثال وزٹ کتا، ماشاءاللہ بکنے مارا۔ ما یعنی ہر جگہ 10 منٹ، نیم گھنٹہ یعنی گوازینتا۔ اور پدا ما اتکیں انجوائے کو تو واجکاری ءَ گپتا۔ ہاں، اے یلہ ندیاں بھائی، کراچی ءِ ہمے مصیبتاں۔ اور پدا ما اتکیں مگو اپسا سوار بی۔ اپس، اپس، اپس کجا اپس؟ اے پدا گڑا ما سوار تیں بھئی اپسا۔ ہنو دگرے سواریں۔ دو یا چائنیزے گون تے و دو ہمے ملک مردم تاں۔ اور ما پدا سوار تیں اپسا۔ اپسا بھئی دلاور سوار بو، بلوچی ارتگل۔ اے ظالما اپس ہنچو تاچنت، ہنچو تاچنت، ما وتی دلا گو دلاور کپ۔ دلاور کپ بلے بچے۔ پدا آ اے دلاور گونی بے روگائیں، ٹیٹ تاچینگائیں، ہیا پدہیں۔ اور ما کم کے ویڈیو گپتگا، آئیں پدا دلاور گونی پیداکیں۔ بس تاچینی، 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 تاچینی۔ نو منی بارگی اپس سوار بیگیاں۔ ابھی مثل گونک، یعنی اے اپس یاد کن کہ منا یک گونکے سوار بیتا۔ نو زان کہ گونک چیے۔ شرے کہ منی پینٹ نہ درت۔ اچھا، ماشاءاللہ بکنے، ماشاءاللہ بکنے۔ سک زنڈا مرچاں ما یار۔ منا وتا لاگر کنگی۔ نو منا لاگر کنگے علاج شما بگوشے۔ ہمیشہ بھائی مکمل انجوائے۔ اور پدا انشاءاللہ آدگہ ویلوگاں چاراں کنے دیما انجوائے۔